السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ۔ اڄ اساں ڈاکٹر امتیاز سولنگی صاحب تے سردار آصف خان گوپانگ دے کٹھے موجود ہیسے۔ اڄ کچے دی سیر کریندے ودے سے۔ السلام علیکم سائیں۔ وعلیکم السلام۔ خان صاحب، کیا حال ہے؟ اللہ دا کرم سئیں، احسان۔ خوش ہو، تکڑے؟ آپ ٹھیک ہو سئیں؟ خیریت ہے؟ دعائیں۔ طبیعت ٹھیک ہے؟ ٻیا سئیں ڈاکٹر صاحب، کیا حال ہے سر؟ دعا ہے سئیں، شکر ہے، مولا دا کرم ہے، ٹھیک ٹھاک ہوں سئیں۔ تساں سݨاؤ، ٹھیک ہو سئیں؟ دعا سئیں، اللہ دی رحمت ہے، شکر رب دے احسان ہے۔ اڄ کیویں گھمدے ودو سئیں کچے دے علاقے اچ؟ خان صاحب دی مہربانی ہے سئیں، ایہو کیتی ودے کٹھے۔ رقبہ سئیں اپݨا ایہو ماشاءاللہ رقبہ ہے، ڈاکٹر امتیاز صاحب تے جام صاحب دی معرفت نال آئے سے، رقبہ چیک کیتے سے، ماشاءاللہ انجوائے کیتے سے۔ ہݨ ݙیہدے ودوں کیتے مزید ݙیکھدے ودوں بھئی کیا تھیسے پلٹ دے بعد۔ پہلی دفعہ آئے ہوں اتھاں، رقبے اپݨے کوں چیک کیتے سے، ݙٹھے سے۔ تہاݙی بہت بہت مہربانی، شکریہ، تساں اپݨا قیمتی وقت کڈھ تے ساکوں ݙتے۔ ڈاکٹر صاحب وی، تساں وی خاص طور سے۔ ٻیا سب ٹھیک ہے سئیں، بڑی مہربانی۔ نہیں، سردار صاحب، ساکوں ٻہوں خوشی تھی ہے، تساں سردار صاحب، تساں ساکوں ٹائم ݙتے وے، تہاݙا ٻہوں احسان ہے ساݙے اتے۔ ویلکم سئیں، بہت سارا۔ ڈاکٹر صاحب نے وی ساکوں ٹائم ݙتے، ایندا وی بڑا احسان منیندوں۔ اے ناظرین، ݙیکھ گھنو زمین۔ اے سردار آصف خان دی زمین اتھاں موجود ہے۔ ہݨ اسیں زمین وغیرہ پھر گھدی ہیسے۔ ماشاءاللہ، ہݨ موٹر سائیکل تے چڑھدے پئے سے تے گھر والے پاسے۔ خان صاحب اپݨے موٹر سائیکل ٻہہ ڳئے ہن۔ ڈاکٹر امتیاز الہی صاحب موٹر سائیکل دے قریب کھڑے ہن۔